ميوي خان چانڊيي جي خوبصورت نثري تحرير تڏهن ڄڻ ته لاڙ جي سينڌ مٿان لهندڙ سج هجي. شام ويلا جو ڪيترو نه خوبصورت منظر هوندو آهي، انهي رنگن ۾ پنهنجي محبوب جي رنگن کي ڳولڻ لاء ڪئين ديدون انتظار جي آس ۾ ٽنگيل هونديون آهن. ڪنهن جا ور وڇوڙن جا ورلاپ ڏيئي ڪوهين ڏور هوندا آهن، مزوري سانگي پنهنجي محبوبن کان پري هوندا آهن. جڏهن شام پنهنجا پاڇا ڇڏيندي آهي، تڏهن سج پنهنجو سارو جوڀن وڃائي اداس دلين کي رات جي تنهائي ارپي ويندو آهي. ور کان ويران اڱڻ تي ڪا ڪوهياريل پنهنجي ور لاء لڙڪ لاڙي چنڊ کي نياپا ارپيندي آهي. ويا وڻجارا اوهري تڙن تنوارين، ڏيئي ويا ڏيل کي سورن سنڀارون، ڪندي منهن ڪارون رات نه رهيا هڪڙي. تڙپ جي رات ۾ هزارين ميارون موڪليندي آهي. سڄي رات اوسيئڙي جي چانئٺ تي ويهي رات گذاريندي آهي. پرين پٺي جو پکين جون مٺيون لاتيون ويتر اندر جهوري وجهنديون آهن. جڏهن صبح جا رنگ مرجهايل چهري پوندا آهن، ڄڻ ته ڪو گلاب جو گل ڪومائجي ويو هجي. سڄي سال ائين يادن ۾ گذرندي آهي. ها سڄي سال ائين يادن ۾ گذرندي آهي. جڏهن عيد جا ڏيهاڙا ويجها ايندا آهن، تڏهن واٽن تي نيڻ وڇائي راهون تڪيندي آهي. جڏهن ڳوٺ جي لاري شام ٽاڻي ڏور کان هارن هڻندي آهي، تڏهن ڊوڙي گهر جي ڇت تي چڙهي پنهنجي محبوب ور کي گاڏيء مان لهندي ڏسندي آهي. تڏهن ڄڻ ته لاڙ جي سينڌ مٿان لهندڙ سج هجي.